سجرم نايف أرجيزة أب دبر زيتي بيتنا أليكس مالتي كم تترقوم لهم زنا داول يوم مالتي بيت ما حاجة سانديا مقصر سينانيا مالتي رئات زيت فلت علامة ترى الله مالتي جرمك أيو ليلا بكذا خفا بيلو نسمس بيت توبزي ده تزنانيو سلام كورات تقاتلتينا شويتي تزخونكم كميل لكم سلام لهم أنا سلامي إكسابير مسكن نسخاتكم لا أبزل لهم و سلامكم بزح ترفي للينا والكو لما أنت ما بحدش فيديو مسيحكم على دس بالفيديو ديك إنك عاني دسايولي بتحدوسا مالتي كميتي لكم نيلي دس بس لليكونا مالتي كين سابيدو كنت مرخلهم لايك منقار جمروا مالتيو حدش تزخونكم واسبسكرايب داكوركم بيتسب كونوا مالتي بيتسب لخونكم كم تلمد مبرتعكم أي فلاني كبل جالي مالتيو سلة تباراتات عني بتعمي زمسكن إكزاير أملاخ يخبر اللي كبل جالي مالتيو لما عنتي مدبي بزعبا بيتي أليكس للي يزلو مدبنا مالتيو بتعمي دس يزول مالتي دسنا ولني أسلع ليكسنا للي لسرح مالتي بتعمل فتيوم بتعمل لخورامية مالتي إن بأركز بحالفة مالتي بتعمي للي مالتي تنادي دانيرا مالتي أليكس بالسرحة قبل عليها بالجورو لله تعبيتي يخون متحات أو قدم سبعتني للي تحت ندي زبلان ذلو مالتي للي بقى أنا عليك السيب متى كم تمخرب متى كم تمحرا كل نجاري طفي وازل مالتيو عليك اسكم تدري وازلهم بتعمي دسلو الكيزة عند حلف يوم مسبيت مالتيو مثل اللي كجورو زنابرة مس بيتي إزلو مالتيو وزيك ترغلا للي معرق دينا يتحرك معرق دينا يتباسج حساب ومو زي أسي أو هيوتكم تتوانسي تايلكم حسبكم كم زيالو ندامز أسي دستني هونكم متقبلكم وطولو أنا بزاقني دستني هونا أي قبلوني إن أتتفقات أب أليكس دامبر أب ليلي أيكونن أبيتون تفقاتون اللواي تفقاتون يبلان نمنتي أليكس قد سلازل ديلي سلازل اللوم تركهم ون كاب قدم مقان سورس سدد مقان إيو زريئة كابيت سمالتي نمتي أليكس كابيت بفتم كرح قايكليني يزول مالتي ليلي رحقتو لقلا بفتم كابيت كرح قايكليني ولا نعقد اسكبل انت رحقو خابيتي تحابي اسيك رخوايه تحابي كرخوايه يزول زل مالتي إنا تركهم معرخن دينا عمو مخانو سورد سدد مخاني زريئة كابيت سمالتي وزي كاب تقوارنا كاب قال أليكس كن رداء نخيل مالتيو ليلي كين زخول نقر زي تز أو يرأي تخيد زلا مالتيو بتعقس بتحتنا نحن نرداء إلى قاسي جيزة هاوت طبوطة هاوت تصبف ميسو كرداء كالن كرداء كالي بقى زي كونا زروا زي كونا نكرات حيزن دامز بقى تقبلوا مالتيو نسا بينا مسو اختر هذا نسدما بيت حيزنا وكذا ايتم تسألي زاو الحزي انا كري عيد اللي انت ولدتو مالتيو نس بفصمي كسمع زي كالي مالتيو نعرقت لك سمعو ما يكالن ما اني من ستر او نسمعي مثلا ما نستدر السمع نيرتزخو نيرو حدا زي فيديو صريحو نيرو من المنكبنا بيك نسد رأس من ما يمثل زله فقر عور كبهال تفلتر بيتسب بفقر بيتي قالك اللي زله يمثل عليك سمالتي نم دايتي لكم مالتي نم دايتها زي السمع زخل الزربة زخل المخرطات نأخو مكتركر لسي نم دايتي زي السمع زي استغلي لكم تحسوا بقى أمرقو يلي بقى شفيتيو حادثة عني اللب تشفيتو زمخاركا تمخاركا استناغركا تناغركا
ተኾረኻ ተገሰጽካ ምንም ኣይሰምዐካን እዩ ማለት እዩ ብቻ ልቡ ተሸፊቱ ከቢዱ ቤተሰብ ማለት እዩ ከምዛ ንሊሊ ሕርር ዘብላ ዘሎ ከም ኣይኻ ሕርር ትብል ሓሲብኩም ወዲኹም ደይ መዓልቲ ተመኺሩ ብዕርኽቱ ተመኺሩ ግን ገገም እዩ ገገም በቃ ምንም ኣነ ጥፋት የብለይን ቤት ለጥፋት የብላን እንታይኹም ኮይንኹም ንምንታይኹም ብሕማቕ ዓይኒ ትርእይዎ ዘና እንደንበል ስሬስ እንደንኾን ዋ በቃ ከምዚ ይሕላሉ ካሊእ ምንም ሕላል የብሉ እዚኣ ብቻ ኣዘረው ሕጂ ድማ ከምዚ ትርእይዎ ዘለኹም ማለት ሊሊ ብቐኒ ብጣዕሚ እያ ተጸሊ ዘላ ብጣዕሚ ዓቢዳ ማለት እዩ ከመይ ተዓብድ ምዕባድ እውን ክንእሳ እዩ ምዕባድ እውን ክንእሳ ብጣዕሚ ማለት እዩ ሓሲብኩም ወዲኹም ናይ ክንደይ ዓመት ኣፍቃሪያ 10 ዓመት ክገብሩ ቀሪቦም እዮም መቸም ናይ ክንደይ ዓመት ኣፍቃሪያ ብሓንቲ መዓልቲ ልፈለጥ ጓል ክቕይራ ከሎሲ ከመይ ትናደድ ከመይ ትሓርቕ ምሕራቕ ከማን ምንዳድ ከማን ክንእሳ እዩ ኢለ ልሓስብ ኣነ በዛ ወገነይ ማለት እዩ ኣብ ነፍሰይ ጌረ ክሪኣ ከለኹ ማሕር ክንደይ ናይ ከም ዘባሳጪ ክነግረኩም ኣይክእልን ቤተሰብ ክነግረኩም ኣይክእልን ብቻ ከቢድ ቤተሰብ ማለት እዩ ሕዚ ገዲፍዋ ንሊል ገዲፉ ንቤት ሒዙ ደብረ ዘይቲ ዘና እዩ ዝብል ዘሎ ጽቡቕ ጊዜ ናይ ፍቕሪ ጊዜ እንዳሕለፉ እዮም ምስ ሊሊ ክሕልፎ ዝነበረ ምስ ቤት እዩ ዝሕልፎ ዘሎ በቃ ምንም ናይ ማንም ዘረባ ክሰማዕ ይኽእልን ንዓይ ክትመኽርኒ ትኽእልን ንዓይ ክትዛረብኒ ትኽእልን ንስኸይ ትእዝዝንን ኣነ ወዲኤ ኣነ ዘልክዎ ዳ እምበር ንስኺ ዝበልክዮ ኣይኾኒ እንዳበለ ንሊሊ ብፍጹም ክሰምዕ ዘይከኣለ ብቻ ሓንቲ ላይ ቀበጽኩኒ ይኹ ዓይኖሞይ በቃ ዓይኖሞይ መጽያ ድሕር ዘይረዳድያቶ ብፍጹም ዝረዳድኡ ኮይኖም ኣይስምዕኒ ማለት እዩ ዘኹላ ፍቕሮም ሻሕ ክትብል እያ ትመስል ወዋ እንታይ ጌራ ወደይ ግደፍባ ሕዚ እውን ናብ ልብኻ ተመለስ ክብል ዝደሊ ማለት እዩ ንሊሊ ክትሕርቓ ንሊሊ ክተናዳስ እንታይ ክትረክብ ከምዚ ትርእይዎ ዝነበርኩም ብቐዳማይ ሃሊኹ ይኸይዱ ርኢኹም ኢኹም ፈኪርላ ይኸይዱ ብቐዳማይ ገዛእ ኸይዱ ናሃለ ማለት እዩ ፈኪርላ ኸይዱ በልጽንሒ ክትርኢ ኢኺ በቃ ማለሲ እቲ ሕዚ ትጠራጠር የለኽሲ በቃ ከዕብዮ እየ ከማሕብለ እዩ ካሊእ ምንም ትርጉም የብሉ ቤተሰብ ብጣዕሚ ዝገርመካ ንዓርኽ እንደዚ ሊሊ ተባሳጫስ እንታይ ክረክብ ሓሪቓስ እንታይ ክረክብ ምንም ዝረኽቦ ነገር እኮ የብሉ ምንም ዝጥቀሞ ጥቕሚ የብሉ መሲሉ ወዳ እምበር ከምቲ ናይ ቀደሙ ብምኽባር ብምንክብኻብ ተዝነብር ይኩሕሸ ነይሩ ሰላም ገይሩ የነበረ ህይወቱ ሕዚ እኮ ሰላምስ ክንደይ ናይ ከየሉ ኢልኩም ኢኹም ቤተሰብ ምንም ሰላም አይረክብን ዘሎ ገርም